Bi rastî te xwe nexweş kir Oskaro. Doktor, te got, te got çi mireyê? Tu navsorî bûya. Apê min vê odê wer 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 apê min vê. Oskaro tu navsorî bûya. Heta ez vegerim ji te raçetkê binivîsênim. Wala Xwedê ji ciyan te stand. Wala tu navsorî bûye. Oskaro Xwedê ji ciyan te stand. Ew jî nexweşiya çêleka ye. Navsorî bûye qesema navê Xwedê. Mihê. Te got navsorî çi ye? Kurê ne tişteka ne tişteka naxirama ne tişteka. Min got ez te Fransayî pirsîm. Ew jî tê devê xwe telo melo bike. Na na. Mesela ez ê niha bêjim tu jî weke min bike tê vê bê Fransayî layê Fransayê. Mesela Karolê Oskaro. يعني كرة هرا يا دوريم هرا أصغريم هجاهم يعني أز غريب أز هجارم هغا هغا. اسكتي اوسكارو. هكا تزعلي ما باجي ازي هغم مغا مغا مغي. فانكي. يا فرنساي لا فرنساي ما كوري جامن يعني ازي هرم مرا مرا مغي. ئێمە چ زانم فەرەنساوی؟ یەکە دی اوسكارو. قسما نبي خدي كنت سيجارة بيجي ازي بلاش ما وطاطا اوسكارو. هكا كرم سيجارة بيجي سيبق درسي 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 قنا درسي جامرة بسيط تلاقى زي بلاش ما سێبەق دەرزی. دێتی ها هاشی پێش هایتە ژیات هەری هەبێ ئۆسکارۆ چاشۆ ماشۆ نەبێ گرانە کوڕێ من. دەرزی دەرزی. ئەرێ دە لازم شاش بکنه. حسنه از بیشم بس من شرط مال. تحتي دنيا بياني كرمزي الشرطي هنا شرطي تشنا اوسكارو. بلاش بيت وطعمه. المركز سيرو نانه. نولو چما جیاتا سه چار کی دیوا کتران دی اوسکارو. عشق فدا بود ویرو نشنه دی اوسکارو. Hoş geldin, hoş bulduk doktorlar, safa geldin. Hoş ne buldun? Seni seviyorum. Seni ne seviyorum? Ya Allah kahretsin lo. Git buradan hadi gel gel. Bu tu babi xo geç mi lo? İş get mi ben nizam. تقول شو مربو؟ Evet, nafsani bu ya. دكتور دكتور بتسني بابي خو جيت دكتور. خوي الشبال منين لا شيء من حميد شيء فارسوك إساق جيت لا شيء مدنينا يا دكتور. از بشرفاتك يا دكتور از بيت ياخذ دين بسركودا لا شيء خوا وقت قوت آخر بيخيني. تطبزي وحر دبري مجي تيشي يا دكتور. از بيت ياخذ دين بكودا لا شيء خو تيشي يا دكتور بيت مرجي علاجك يجي درمانك بيت نابيني يا دكتور. هما دي سنة بيجي شفت الولاد. ده بس بس. دو گولکی تشتک تبنینا. اوه بود بتشك تمينا. از بيجي تلاخذ دين بسركودا هر دبري تيشي بيجي تشك تمينا. كما زياد دكتور كما زينا. اخ يا دي ويابا نبا من غرغرات بي. اخ بشتا منو اخ السرير منو قراءة ديسا اخ حلا منو اخ يا دكتور. درنا تما درنا تما. اخ شعبي منو اخ يا دكتور. درنا تقولن جيت بن. انا بمقص حتى سري مجي قولن جدي بي يا دكتور. سريتك قولن جيت بي. اه يا بو. وتتليا خو تين سر لا شيخوا. اتنسى كده اخ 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 يا دكتور. كاتل ياتا وسكتر. كاتل ياتا. هاي لو شو بعقله. تليا كلت بلا شيء بديش. لا شيء مدش من بيجت يا اخ قاتل ياتا. قلت يا متشوتي قحبصنو. هك قريب خدي والله ما جو قحبيطي مزن حمو ميجيا. سكتر يلا. سوس. سكتر يلا سوس. ام سوس بون يابو.